Parlez-nous un petit peu de l'activité de soutien scolaire. Alors, cette activité consiste à donner aux enfants ce qui leur manque, c'est-à-dire une très très bonne base. Ce sont des enfants qui sont au CE4, en CE5 et qui sont incapables de formuler une phrase avec un verbe sujet complément ou employer des formules de politesse. Je vais aller aux toilettes, je vais prendre un stylo chez mon camarade. Et bon, donc là, j'ai décidé de prendre ça en main. Je suis carrément à la base. J'ai fait l'année dernière pratiquement la révision de l'alphabet dans des CE3, CE4, de l'alphabet, mais alors apprentissage à 100%. Les sons qu'ils ne connaissent pas, apparemment ils ne connaissent pas du tout les sons. Bon, ils écrivent peut-être avec la pratique, le AN, le ON, le OU et tout ça, mais ils ne connaissent pas. Donc nous avons travaillé sur ça l'année dernière. Cette année, ça va beaucoup mieux. Ce sont les mêmes groupes que j'ai. Je continue dans ce sens. C'est juste des petits rappels depuis 2 semaines. C'est des petits rappels. Mais sinon, là, on attaque. On va passer quand même au verbe du premier groupe, aux auxiliaires, aux semi-auxiliaires, qui ne connaissent pas pour eux le verbe aller. C'est un verbe du premier groupe, chose qui n'existe pas dans le français de Molière. Donc là, on y va tout doucement. Et vous sentez qu'il y a de l'amélioration? Beaucoup. Moi, je suis contente. Je suis contente parce qu'il y a aussi beaucoup de discipline. Il fallait sensibiliser les parents. J'ai fait une réunion en début d'année avec les parents. Je voulais que les parents sachent que si je me déplace de Kénitra, c'est bien pour avoir des résultats dans des groupes d'enfants pareils. Et donc, il fallait que les parents sachent que c'est un travail sérieux, que ces enfants-là ne sont pas là pour passer du temps ou pour que ces mamans se débarrassent de leurs enfants un jour où ils n'ont pas cours, non. Et je suis très contente cette année parce que j'ai d'excellents résultats. Je vois que, bon, parmi un groupe de 15 par exemple, j'ai 2-3 élèves qui ont un petit peu oublié. C'est pas grave, avec un rappel ça ira très bien. Parfait. Vous pouvez un petit peu nous présenter votre groupe, votre classe? Oui, très bien. Venez. Les enfants, posez le stylo. Posez le stylo. Levez-vous. Je vous présente Dr Manset, qui est venu me voir, et vous allez vous présenter. Alors. أميمة لاباس عليك أميمة؟ كل شيء بخير الحمد لله. الحمد لله. شنو تدير هنا أميمة؟ جيت باش نتعلم. شنو تتعلموا اليوم؟ كنديروا لا كونجيغازون. مزيان. بغيتي يعاونك هادشي في الدراسة ديالك؟ بالطبع ضروري. وفين تتقراي؟ مدرسة الحسن اليوسي. وكاين المستوى؟ المستوى الخامس الابتدائي. مزيان. إيه شنو بغيتي ديري من بعد ما تكبر؟ كنتمنى نكون طبيبة. سميتك؟ آية. آية. لاباس عليك آية؟ لاباس. شحال عندك من عام؟ عندي 9 سنين. مزيان. شنو تدير هنا آية؟ نقرا نتعلم الفرنسي. مزيان. شنو بغيتي دير باش تكبر ان شاء الله؟ بغيت نكون طبيبة. حتى انتيا؟ ما تقوليش يا الراس. لا. نتاعاش؟ تاع أطفال صغار. ايوا ان شاء الله. سميتك؟ رحاب مزيان. رحاب. شحال عندك من عام رحاب؟ 10 سنين. 10 سنين تبارك الله. شنو تدير هنا رحاب؟ باش نقرا. شنو جيتي تقراي؟ كونجيغيزون. صافي. غير الكونجيغيزون. فرونسي كامل؟ تعجبك؟ تعجبك هاد الحصص بحال هكا؟ كيعجبني. مزيان. شنو بغيتي دير باش تكبر ان شاء الله؟ بغيت نكون رسامة. رسامة. اكسلون شوا ان شاء الله. أيوب جرار. ايوب لاباس عليك؟ شحال عندك من عام؟ 9 سنين. 9 سنين. شنو بغيتي دير ملي تكبر ايوب؟ لعب كورة. تلعب كرة؟ مع اين فرقة؟ لفار. غيفار. في خبارك انا لعب كرة خصو يكون تيقرا مزيان تا هو. تعجبك الحصص الفرنساوية؟ بزاف ولا شوية؟ بزاف. شنو تتعلم؟ كونجيغيزون. صافي. و غرامار. والغرامير. داك. اللي تبارك الله عليك. صاحبي شنو سميتك؟ محمد. محمد. لاباس عليك محمد؟ لاباس. شحال عندك من عام؟ عندي 11 دابا 19 سنة نطلع في 12. ان شاء الله. شنو بغيتي دير باش تكبر؟ بغيت نكون لاعب. حتى انت؟ ديال الكرة؟ في لي فار؟ لا. فين؟ في الراجل. كيعجبوك هاد الحصص؟ بزاف ولا شويه؟ بزاف. شنو تتعلم منهم؟ كنتعلم منهم اللغة الفرنسوية وميمة الحلو. أميمة. شحال عندك من عام أميمة؟ 10 سنين. 10 سنين. شنو تدير هنا أميمة؟ كنقرا الفرنسي. فرنسي؟ ولا لو فرنسي؟
لو فرنسي. لو فرونسي مزيان. وتعجبوك هاد الحصص؟ وي. شنو بغيتي دير ملي تكبر ان شاء الله؟ شرطية. شرطيه. احسن حاجه، تبارك الله عليك. الو شنو سميتك؟ راشا. ها؟ راشا. رشا، زوينه السميه رشا. اش عندك نعم رشا؟ 10 سنين. شنو بغيتي دير باش تكبر رشا؟ بغيت نكون معلمة. معلمه بحال الاستاذه ديالنا؟ وي. سا سي بيان. وتقريت انت يا الدراري صغار؟ وي. مزيان. وتعجبوك لي كور دو فرونسي؟ وي. شنو تعجبك فيهم؟ تعجبني الفرنسي كله. كله. شنو سميتك؟ صلاح الدين. صلاح الدين. شحال كنا مصر؟ 10 سنين. وشنو تدير هنا صلاح؟ جيت نقرا الفرنسي. مزيان. تعجبوك الحصص؟ نعم. مزيان. شنو بغيتي دير باش تكبر صلاح الدين؟ كل لاعب. ديال الكرة ولا ديال الباسكيت ولا ديال البيسبول؟ انا نتاع كونفيوز. شحال عندك من عام؟ عندي 10 سنين. شنو بغيتي دير ملي تكبر يا يوسف؟ نولي طبيب انت عاش. ديال القلب. شنو تتعلم هنا؟ نتعلم الكونجيغيزون، غرامير، اورتوغراف، ليكسيك، ليكتور، اكس اكسبرسيون اكري. حسام بطبوط. حسام بطبوط. مزيان. بطبوطي. داكور سي حسام. شحال عندك من عام؟ 11 عام. مزيان. وشنو جيت دير هنا؟ شنو جيت تدير؟ نقرا ونتعلم فرنسي. مزيان. شنو بغيتي تكون شنو بغيتي دير باش تكبر ان شاء الله؟ طيار. اكسل. سميتك؟ أسامة. اسامه بحال سميت خويا. شحال عندك من عام؟ 10 سنين. تبارك الله. وشنو تدير هنا سي اسامه؟ نقرا فرنسي. مزيان. تعجبوك الحصص؟ مزيان. شنو بغيتي دير ملي تكبر ان شاء الله؟ لاعب كورة. انتم هاد الصف غير ديال لعابه الكره ياك؟ فينا فرقه؟ الريال. الريال مدريد. مزيان. انا عندي ما نتسالك ان شاء الله. علاش ليك؟ وليد. وليد. بحال في كابتن مجيد. عرفتي من كابتن مجيد ولا ما عرفتيش؟ الوليد كان هو حارس المرمى. دونك بغيتي تكون تلعب الكره؟ اين الفرقه؟ الريال. ريال مدريد. مزيان. وشنو تدير هنا؟ قرا شنو تقرا؟ فرنسي. وتعجبك؟ Le cours il dure combien de temps en fait? J'ai une séance d'une heure et demie pour les CE4 et une autre séance d'une heure et demie pour les CE5. Alors, une fois par semaine? Une fois par semaine, les samedis. D'accord. Pendant toute l'année scolaire? Pendant toute l'année scolaire. Espérons que ça se passe bien. Inch'Allah. Parfait. Merci. Merci beaucoup. Merci à la